زمانہ ءَ سلیم بزدار، ما ورنائیں دوریگیں مڑیاں، ما چہ حالا دیاں۔ باز زبردستیں زالے ءَ عاشقاں ہرداں دیما۔ اللہ بیدا میں بانگا پگھیا میڑینگا اشتاں رواں۔ زالا گنداں مشتو ہلکاں درکپتگاں۔ نواش پیسا نواشا پیش اشتگاں ہلک چکا۔ کندیے کندیا نشتگاں۔ نواش کدا بیتا۔ من دیسا ما چی گندگ نیاں۔ مخت ہلک پچ شش ہفت و ہشتوں۔ تورانی زمانہ توراں اڈتے ہوں۔ مطلب لی ناز ما پی لوگا مختا گندگ شینا باز ہلکوں۔ حیران بیتگاں چی۔ یہ وتا نہیں تھی وتا نہیں۔ مطلب کسی کلی ٹھالے اشتا چیا مطلب نہ۔ دیر بیتا کوئی سہدار چی نیستیں۔ کلی اشتاں فوت کیے بیتا نی۔ من چو بے ہیرگ بیتگاں۔ مطلب است زال چک مال آر بگوں۔ مئی والا زالا مال سر دسا میڑی مشتے۔ گو کھرگا دیر پلوا بنا گئے۔ دم مال آتکا کھرگا، آتکا کھرگا مشتو نزدیک بیتگاں۔ زال آتکا درہے تو ہر وقت مشتو مرتا ڈاکشا۔ اے حالا دیکھ، اے شے ہلکا لوگا مقصد لیڈا چون بیت کن۔ آ وقت سات نیم موسم شانی ایک ساعتی سرے 10، 15، 20 مڑ مچ بے لیڑا بگا بگا سات ہشتوں، ہفت میں ہشت میں فقط کن۔ گوشتی فوج میں بانگی سات پک گئی گشتا۔ مطلب ہل ای رات باز جمائیں کارے بیتا کہ ہلک سننے آئے۔ ماہ میں 13، 14 اکڑا چک لوگا ہوں، زین پہ لوگا کس ہستے چینا۔ زروشا چوریا بٹ سٹ میاں۔ او بیگاہ ہلک وفتار بیگاں، زالا بٹ سٹ میاں، بانک بازار کرگا۔ میں ایرام ناگیں بٹ سٹ میانی، اے گڈی بیگنی چیار میں جون جن نا تی کوئی پرواہ چنے۔ پیدار بیگاں نی ادا من تا استیں۔ اے برزگا مچی گپتگ نا، سرائے رگڑا مٹی کاں، روس ولگروشو چر ای رگا دیگو۔ نو ناز چی ورگنیا۔ مزال آورتا منوار شنی تھار رہی ہوتا دیما کاں۔ تو میں کڑا آف ہے بیار متن نکال سے ٹھیک ہے۔ او ما داشتہ نشتگاں، کوڑا ٹک گپتگاں، روس چرکون وننی بو ما لگیں، چوری آف آرتگوں، آف وارتگوں۔ جوانیں لازرے گوستہ، من تا ترسم لگیں۔ آیا بیتگاں دا چی واسطہ کلیم لگیں۔ متنی دیم ارما ہلکا لوگا کستی نے۔ من توپ کت گونے، جابا بستگا، ٹھیک ٹھاکیا، گھٹتگا جابا بستگا۔ ادا من تا آتکا، ادا کتکا نشتا ماہ مئے خانے۔ گوشئے من دم نا چو روگنی بو من اتکا نالا ہیں۔ مردار کے نیم کی من مچکتی ہیز کی مت سی۔ من خود میرا نشتگوں ما گال وروں۔ وقتی اچوک شی جر ایرا سی، جر شیرا چوک سی۔ تا اکریں گلاسے کشتی۔ آیا پوان گنے پک اندریں روگن چکوں تی۔ گوشتی او گنوکیں تراخو شدا سوتکا۔ انکا ناباد بے بات کو میرا لنگڑی کا مرتا نہ گوشتا انچو۔ انتا نگن کہ من دیتا چو میں دل ابرتا۔ شدی بیت گئے مشاں۔ نی، نی، ہمے رنگا چو، چو، چو میں چم درک پگوں۔ گوشتا نی دکڑا راکھنا ڈالنی مرتا نہ، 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 مچو شدی نیا۔ گوشتی، شوی چون ہے ترا چیارمی جنجے گنوکے ترے نگن نابر مرتو نہ، نہ مچی نہ۔ گوشتی، سوخت نہ، نابر ما کوئی قدر رہتی۔ مرتا تا سوخت چیکتا۔ گوشتی، ترا ورگی مرتا ما قسم مہر بارتا۔ گوشتی، چین ورا ہی مرتا نا۔ گوشتی، من تئی جنک کار ما گوت کنشتو۔ دیکھتا من تا کڑو بیتا۔ گوشتی، پوا زورتی۔ آگو گوہن وقتا۔ مر ترا اللہ ہی کار پاک۔ چوری چیڑے تاؤں، او نگنت نوارتاؤں، من تا استیں تے باز وہار کساؤں، دلا پشوما بیسگاں۔ گوشتانی ایرگا کناں، ادا ہلک تھی بازیں، ہلک تو نشتیں ہلکوں، ادا پج باریں ہلکے۔ رواں ہلکا میں نگنی وراں، چائے وراں، شدا کو بمبر کسیاں، تھرسا درا تک سو نا۔ چک چلانک آدمی نگنا وارت کسو۔ اے زال بار نگنا لوگا ایر کاں، بلاں وہاش فی زال۔ اپی زال آ ٹوکا چنگنا زہر گفتا پدا وقت ورش کننی۔ نگنا من کشاں دزاں زراں، دار شود کہ پدا سی رات برابر کنگا نشتواں، وفتواں، دراج بیتواں۔ نی پہ مشاں 15 ہزار چینی ہے، نگنا۔ نی دا ما پہ بھاگ چینی ہے، شدا۔ وقتی من تاستنی ہلک وفتا دیر بیتا، پیدار زبان چرنا میں کنے۔ من کدا شتگاں، تو رپتا من تہا، زالی تو رپتی، ما اودا وفتگاں۔ پیتی کسا سی چرا بلڈو چکو دو تا وفتگاں۔ ارگا وفتگاں دیم سریگا، جر ارگا دیم چکھنی وفتگاں۔ اچھا، من تورا اندرا پیسگاں، من تا ایدا کرگال روح من دینک سا متن زگان چی بس کنا۔ ما جھول ہے تھنگ لیٹے کو۔ من آیا دروگ نہیں بوئی، متا ایرا چی نہ ہے۔ گوکا اندرا دینک سا۔ متا ایرا چی نیستے۔ بوا چک گئی۔ بوا کھٹ کنی تے پکو روگ نہیں بوئی پکو ہے۔ صندوق رکھڑ بائیں دف لیٹ متا ایرا سے نہیں مگیر میں کن کن چی نیستے۔ حیران بیسگان گن چک سی شانی ایک سان چی سنی۔ استاد قادر موسم سوں زالاں شیخن سرندیک سوں۔ او کلڑ سرندیک سوں، اساں کلڑ، کلڑ شپے پچی نرے۔ مک چو جالا دینک سا مسا ہو، شیخ نے زال سرندی ہے۔ شک مک سک نگل مودن۔ مو سو کھائے گا پھدا۔ سو کڑے گا، سو کڑے گا۔ زالا جر دیم چکا دیم سے وقت کن۔ آ واجہ چوہری آگے۔ ما پیسے چین دیم مرد۔ ما دست دا برتا، ایرگا، ایرگا۔ شیخن چوکڑا کما۔ ایرگا دست چا متا ہو پوا۔ مکسے گوشاں سم چک سا گڑمبے پشت دیوا، گد پاک سا وار سا۔ دومی گلاک ما چک سا، گڑمبے آنت پشت سے آنت ما لوڑ سا۔ سیمی گلاک ما چک سا، زالا وجہ سگار کڑوک سا، منا پہ کل چے ما پوا دینا۔ پوا میں دستا بند اتکا۔ ما کڑو بھی سوڑ تو نیروا تورا پدا پوا ورا۔ ادا تھراں کا آفیس ورا سنی بڑ آفتی را بر۔ ادا مچو پشت کسا لوگ انڈری نا پیستی چینا۔ اے دیمی چوڑا ما گوست نیام گیا پدا۔ میں چو پشت دیکھتا اے اللہ ای کارانی کفت کرنی چاہ واک نہیں۔ گوشتی، او، نواں بلے ادی فلانو، ما یہ نام دی مرد یا میں مرد یہ بتا۔ آندا چینے گو ہمے گا چوک ما تراس تا، میں پالے چوڑ چکا کفتا، چوڑا ایر گا میں پال گل کی تمک شیلا کڑو بیستا۔ ایر دپ گو دگرام تا پورا چل کر اکرے ارتر دے ما کفتا۔ ایر آدا ما کفتا تو پد میں زمانے مالا ہیلا پالا کش اولاد لنگھن سا منتا دا کوئی را دا پاتر۔ ہکال ہکال بیتا، یہ ما یہ گڈی، سیمی، چرمی، یکیا گوشتا گوشتی ادا، من تا ما یہ گوشتے، نما چوری دھیان کنے، مڑا گریب نا جنے کھائے نا شے چیب تی، یہ ما یاد کر گا گو، لٹے گونی استاد کے جدائی گال ما چوک، ان کوٹا وارت سے، ما دا کفت کن، ان گڈی مزے مائی کت کرتی بابا کھائے شے چیا بگو، ای کھائے نا دا کفت کن۔ آ مئی والا چو کھندگ سے استی مچے سے نہ سے دوزے۔ چوک منا دانک سی البو۔ ای خدا جلال کنے، ادا تا کفت گپ چی۔ مزا ما یا منا دلا سک سمی دل پر مرتا دی می پالے چوڑے آڑے سا۔ او دلا تا کو کشی مرتا درد کفی اولا ما لگتا۔ ما یا لکھتا سے ما لکھتا پال کشتا۔ مما الا ای رنگا نشتگا۔ گشتی خو جسے گشنا۔ مرتا دی ابے لا میں گاؤں نہ دیا کمنا۔ جسا میرا گا مچے آبرے سر نے مچے گوجے سامنا کوٹ سر۔ گوشتی ترا خیال تا مردا مائی لٹ گولے آیا ہے۔ آیا تو ودا ما پیتے نزدیکا چی دیت کو۔ مردا آئے رٹ ہمنا گوجے نے رضا کوٹ سا۔ اے رضا آکری اکس ہمنا سا۔ مائی ارتا شوش زال کرا مچا کا بیرا گولوگا۔ مودرا دے مار بگا ما نندگا مائی۔ نگن نام نارگیں، روگ نام نارگیں۔ او چہام نارگیں۔ میں مالا نشتگاں۔ میں قراری گالا نی میں چو لجی دستاں گرداں بیتگاں، پوہ اد خدا برتا، میں والا چوری مزات کا، زال کوان تیرتی ادا بیا داشتا، گال وارے کسر، ای تر تو پلات کا۔ گوشتی ادا نی من ترا سوال ایک نہ مرتا ہیں۔ گوشتی نی ہر گرا دے 1000 گفت کے نی مختا وش بے۔ مرتا دی من وش بے تا سے میں سگر لکے دور۔ چو دی، اسی تا برفتی بروتا دیکھا، تیریشا دیکھا، چی خدای کاری نے کرے گا ہے۔ مرتا من کرے گا، چی میں دل لکے پر بھی، دل نہ کرے ہے۔ ما یار تا مرتا ہو، من چیز کرے گا، تا ہستا۔ ما دا ما دوست کھاں۔ مرتا دی کلے میں سگر دور بھی، اسی چیز تا تیوب کی گولا نہ تے، سگر چیز دور بھی۔ برا زالا گل ورا کھاں۔ من مئے پدر وان بیگاہ داشتگاں۔ زال نہ پلا مفت کہ من مئے در نشتگاں۔ زال تو پلا ادا دراڑ پی مشکولا پو۔ اور تبرے میں گال بھرا گورتا۔ نہ میرا تے گلا کال دے پو ہوا تو زام افتی راہ میں گا۔ زال لکھتا ملا گیر مف میرا۔ شتگاں دیما دادا۔ ہفتہ گوستا، ماہے گوستا، دو گوستا، زالی رسیم نہ گندگے۔ نوردی تا داں چے گھر بیت کر۔ مرتا بس گوشتی دا پو آدمی دوست ہے، سرا لائی ٹاکا با، سر تو زہر تا گفت کرتا کو پہ ہوش آتی نے۔ پیاد را چے واقعہ زالا ورپیگا مرگا، پوا زر دوستا مرگا شتگا۔